الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الهر المبتلين وعلى الطيبين دوستو
حضرتِ سیدہ خدیجہ کبری رضی اللہ تعالیٰ عنہ دا یوم وصال، یعنی جی سادہ روایت تے سیدھا سیدھا تو میں دساں کہ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دا جنہاں دا پچھلی دفعہ ذکر کیتا ہے، اج انہاں دے ایمان دا ذکر کرنا ہے۔ سبحان اللہ، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شان تو پہلی اللہ جن نے بیوی بنن دا شرف حاصل کیتا، اج اس پاک بیوی دا ذکر کرنا ہے۔ اور اج حضرت علی کرم اللہ تعالیٰ وجہ کریم دی سکی ساس تے امام حسن حسین دی سکی نانی دا ذکر کرنا ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں اپنی اما جان حضرت سیدہ خدیجہ کبری رضی اللہ تعالیٰ عنہ دی شان حق سچ بیان کرنے توفیق عطا فرمائے، اور اللہ تبارک و تعالیٰ انہاں دی شان سانوں سمجھنے دی توفیق عطا فرمائے۔ اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا جڑی آیات دے مجیدات پڑھن دا میں شرف حاصل کیتا، اللہ کے نے ارشاد فرمایا ان نبی کو مولا بین المؤمنین من انفسہم، اللہ نے فرمایا کہ میرا جڑا نبی ہے نا یہ مومن دے جاناں تو بھی قریب ہے، اور اللہ نے فرمایا میرا جڑا نبی ہے سارے کو قابل ہے، ان نبی کو مولا بالمؤمنین، فرمایا کہ میرا نبی آل ہے تے مومنہ دی جاناں تو بھی قریب ہے۔ اور میں گرم بڑی پیاری گل لکھ دے رہے دیکھو، اللہ تبارک و تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کو لے کے نبی کریم علیہ السلام تک سارے دنیا کو آپ بنایا، آپ ہی بھیجیا، لیکن اللہ نے فرمایا کہ حضرت آدم علیہ السلام سے لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی میرے یار، سارے میرے نبی، پر جڑا میرا اے نبی نے جنہ ذکر کیتا ہے ان نبی مولا بالمؤمنین، فرمایا کہ اے جڑا جڑا نبی ہے نا یہ سارے نال والا ہے، یہ سارے سب کی ہے اعلی حضرت نبی نے کلمہ فرمایا میرے امام اہل سنت مجدد دین و ملت ملت، میرے پیر و مرشد دادا مرشد حضرت اعلی حضرت رحمۃ اللہ تعالی امام احمد رضا خان دہلوی رحمۃ اللہ تعالی فرماتے ہیں کہ سب سے اولا والا ہمارا نبی، سب سے والا والا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دلہا ہمارا نبی۔ اللہ نے فرمایا ان نبی مولا میرا نبی آلا ہے، اگلی آیت میں اللہ نے فرمایا کہ مومنہ کی جانا تو بھی لے رہے تھے، مومنہ کی جانا تو بھی قریب ہے، اور اس لفظ دینا ان نبی مولا بالمؤمنین من انفسہم، بے شمار ترجمے بڑھتے ہیں بے شمار، اگر ایک دی بحث کیتی جائے تو بہت زیادہ وقت درکار ہے، لیکن تھوڑی بہت گفتگو ایجنٹ کر لی کہ سونا مومنہ کی جانا کے قریب ہے۔ اس تو اگے پھر انشاءاللہ سی حضرت سیدہ اما خدیجہ کبری رضی اللہ تعالی عنہ تے نبی کریم علیہ السلام دی شادی بیان کرانی، سبحان اللہ، اسی اج انشاءاللہ اپنی اما جان انشاءاللہ اپنا دیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شادی کی بھی ہوئی انشاءاللہ، یہ واقعہ عرض کرنے دی کوشش کراں گا، اللہ تبارک و تعالی سانو سارے حق سچ بیان کر کے اون سن کے اون تے عمل کر کے دوسرے تک پہنچان دی توفیق عطا فرمائے۔ دوستو اللہ کریم نے ارشاد فرمایا کہ میرا نبی مولا ہے، میرا نبی آلہ ہے، اللہ کریم نے ارشاد فرمایا کہ میرا نبی سارے ہے، میرا نبی آلہ ہے، تے مومنہ دی جاناں تو نیڑے ہے، مومنہ دی جاناں تو بھی نیڑے ہے، اور کنا کو نیڑے ہے، اینا کو نیڑے ہے، اللہ نے ارشاد فرمایا اینا کو نیڑے ہے کہ جدوں بندے نو دکھ کھاندا نہ دکھ کھاندا ہے، فرمایا کہ تیری جان نو پتہ بعد چ لگدا نبی نو پہلے پتہ لگ جاندا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا فرمایا اللہ نے فرمایا میرا نبی
نبی نو پتا پہلے بچ جاتے ہیں. اور میں اقرار فرماتے ہیں کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنے ہر امتی بلکہ غوث پاک کے بارے میں فرماتے ہیں کہ غوث پاک نے فرمایا کہ میں ہر اپنے مرید کو اس طرح دیکھنا جس طرح تلی تے سر دا دانا ہوئے. اور نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جیڑا میرا امتی دنیا کائنات دے وچ جتھے بھی بیٹھ کے میرے تے درود و سلام عشق نال پڑے گا اوندا درود میں باپ سننا. سبحان اللہ. فرمایا کہ میرے اللہ نے فرمایا میرا نبی جانا تو نیڑے ہے. ایک ترجمہ اور میں کرام نے فرمایا کہ نبی کریم علیہ السلام سے مومنہ دی جانا دا مالک ہے. یہ مومنہ دی جانا دا مالک ہے. بے شمار ترجمے بنتے ہیں لیکن کیونکہ گفتگو اگلی آیت تک نہیں, لیکن میں دسنا چاہتا کہ اللہ نے سارے نبی نے شان کی نیت عطا فرمائی ہے. اللہ تبارک و تعالی نے سانو وہ محبوب عطا فرمایا کہ جس محبوب دا امتی بنن واسطے موسی علیہ السلام دعا کرتے چلے گئے. نبیوں نے اگر کہ اللہ اپنی یاد دا امتی بنا, پر اللہ نے فرمایا کہ نہ نہ موسی تسی نبی ہو تو امتی نہیں بنانا, پر میں اپنی یاد دی جڑی امت بنائی ہے اس ورگی امت بھی کوئی نہیں بنائی. سبحان اللہ. اللہ تبارک و تعالی سانو سچا امتی بنن دی توفیق عطا فرمائے. اور میں کہ فرماندے ہیں کہ مومن دی جان دا مالک نبی ہے. کی ہے کہ مومن دی جان دا مالک نبی ہے. بات وہ کہتے ہیں کہ لو جی نبی کریم علیہ الصلوۃ والسلام اگر مومنہ دی جان تو نیڑے بھی پھر نظر کیوں نہیں آتا؟ ساری جان اندر ہے کہ نہیں؟ اج تک ویکھی کسے نہیں نہ ویکھی. جب تو جان ہی نظر نہیں آتی تے جڑا ہے جان تو نیڑے. سبحان اللہ. جب تو جان ہی نہیں نظر آتی حالانکہ ساری اندر لیکن نظر نہیں ہوتی, جڑا ہے جان تو بھی نیڑے وہ نظر کیویں آ سکدا ہے؟ اور نظر نہیں آ سکدا. ادھر اور میں کرا فرماتے ہیں کہ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کہ میرا نبی مومنہ دی جان دا مالک ہے. کیویں مالک ہے؟ اللہ دی بارگاہ دی عرض کی تھی یا اللہ تیرا نبی مومنہ دی جان دا مالک کیویں ہے؟ اللہ کریم نے ارشاد فرمایا اور میں کرا فرماتے ہیں فرمایا تیرے ہتھاں دی مالک تیری جان ہے, تیرے پیراں دی مالک تیری جان ہے, تیری زبان دی مالک تیری جان ہے, مالک تیری جان ہے, تیرے کناں دی مالک تیری جان ہے, فرمایا تیرے سارے وجود دی مالک تیری جان ہے, پر اس جان دا مالک مدینے والا ہے. فرمایا کہ اس جان دا مالک مدینے والا ہے. اللہ نے فرمایا کہ النبی اولا بالمؤمنین من انفسہم. اللہ نے فرمایا میرا نبی سب سے افضل ہے, میرا نبی سارا بول ہے. تے نبی کریم اس سونے سے ایک شان بیان کریے جن دی شان خود اللہ پاک بیان فرما دے. اللہ تبارک و تعالی اپ اپنے محبوب دی اپنے یار دی تعریفاں کر دے. دیکھو اللہ تبارک و تعالی نے نماز پڑھائی پر اپ نہیں پڑھدا, روزے فرض کیتے اپ نہیں رکھدا, حج فرض کیتا اپ نہیں کرتا, زکات فرض کیتی اللہ تعالی ہر چیز تو پاک, پر اپنے یار دا ذکر اپنے یار کا ذکر کرنے کی ڈیوٹی غلاماں دی بھی لگائی تے آپ بھی یار کا ذکر کرتا ہے. تے فرشتیاں نوں حکم دیندا ہے کہ فرشتو تسی بھی میرے یار کا ذکر کریا جی. اور اینی کثرت نال ذکر ہوندا ہے, اینی کثرت نال ذکر ہوندا ہے. فرمایا کہ جدوں تو نبی کریم علیہ الصلوۃ والسلام تو روزہ مبارک تو لے کے قیامت تک 70,000 فرشتہ صبح ہوندا ہے نبی کریم علیہ السلام کی امت خدا دے کھلو کے تے سلامی دے کے تے چلا جاندا ہے. 70,000 صبح سلامی دے کے چلا گیا ہوں قیامت تک دی باری نہیں ہونی. سبحان اللہ. قیامت تک اتنا رش فرشتیاں دا گنبد فضا تے لگا ہے کہ جڑا 70,000